بسم الله والصلاة والسلام على رسول الله أما بعد. عزيزان محترم، مرچگی میں موضوع گوتی گوستگی موضوع گو متعلق داری انگا شمارا حیالند کے ماوتی گوستگی درستها بیان کتگا ہما مسائل ہما کار انگا انسانا آکاران سرا حمل کو یا کہ انہا مسئلہ انسان گوما پیشت کا انسان روچگ پروشی انگا روچگ حالتا آکار انسانا کتا ہے کہ انہا آکار انسان گوما پیشت کا مرچی انشاء اللہ العزیز ما لحتی ہنچی مسائلانی متعلقہ حبر کنند ہنچی لحتی کارا ہنچی لحتی عملا ای وحدہ نبیتگا ای زمانگا ہستن اشیاء عربی تاکھنتی مفطرات الصيام المعاصرة وحدة اي مسائل نبيتگا اي كار نبيتگا اي زمانگا برحال اي موجودند. على كل حال انگا انسانا اي كارن سرا عمل کو روچگ حالتا انگا انسانا اي كار کتا انسان روچگ پروشی. تو میں مرچگی موضوع انشاءاللہ ہمیں مسئلہ نہیں بابت ہے ہمیں وڑا انشاءاللہ پدا آخریہ درس آخریہ ما لحتی ہنچی مسائل لحتی ہنچی مسئلہ و لحتی ہنچی کارانی بابتا بیان کنے انسان انگا روچگ حالتا آکارا مکا انسان روچگ نپروشی انسان روچگ نپروشی. تو على كل حال مفطرات الصيام المعاصرة ای ہما کارنت یا ہما چیزاں کے انسان روچگا پروشنت وحدہ نبیتگا ای زمانگا موجودہ اولی ہمشی ایک انسانگا روچگے اور روچگ حالتا خدا نواستنگا کی ہوتی گردہ ششتا ہمیں کہ گردہ مریض انت اللہ تبارک و تعالی سرجم مسلمان کے ہر یک کی مریض انت اللہ سبحانہ وتعالی دوسنا شفا بدیات آمین یا رب العالمین. برحال شاید ہمشی انگا انسانی روچگ انت و روچگ حالتا وتی گردیں شودی انسان روچگ پروشی. باقی پدرندہ رمضان چرند انگا انسان ای روچ بدلا داشت کت کان شی بدلان داری انگا بدلان داشت کت نکان کمزور ان تو یک روچ یہ جاگہا یک مسکینی ورگوارینی فدیہ دند. تو یہ برحال اولی گند. دومی مسئلہ انسان روچگ حالتنگا کے سگریٹ بکشی شرب الدخان چا سگریٹ کشک چونی حرام انت پرچا کہ انسان صحت واسطہ شر نہیں انت انسانا نقصان دا انسانا بیمار کنت انسانا قسم قسم بیماری گرا ہمیں سیلنے سگریٹ وجہ چی انسان گردہ خراب بنت انسان برحال بعضی بیماری انتہا مبتلا بنت ہما انسان کے ای حرابی کارا کنند سگریٹ کشا ڈاکٹرانی باقاعدہ اجماع ہند ای جو سگریٹیں گوشی ای انسان واسطہ نقصانی انسان نقصان دند. علا کل حال مسئلہ ہمشی انگا انسان روچگ حالتا سگریٹ بکشی ای سگریٹ کشگ آئی روچگا فاسد کند آئی روچگ پروشی. تو یہ برحال دومی مسئلہ. سیمی مسئلہ ہمشی التبرع بالدم انسانی ہون دند رو اسپتالا ڈاکٹر ای بدنا چی ہون کشی اور ما شما درو زانے کے وعدے کے انسانی ہون دند تینے کہ کم ہون دا باز ہون دا. تو برحال ہون کشگ چا بدنا چی انسانی روچگا پروشیت انسان روچگا پروشی. براگا انسانی محتاج بھی کہ ہون دند یکی ودانا واسے بلکہ مسلمانی محتاج ہونے تو آیا ہون دیتی اسے جائز مسئلہ نہیں لیکن طرف پدا ایروچے بدل داری گینت. تو ای سیمی مسئلہ یا چارمی مسئلہ انسانی رو اسپتالا گوشنتی کہ ما تی چکپا کنند اور ما تی بدنا چی ہون کشے گوشنتی تحلیل الدم انگا ہون وحدی کے ڈاکٹران کشے ہون بازا اور بعض مقدار چنچو کے انچو کے موتی گوستگی درس تھا بیان کتگا انچو کے حجامت تھا چنچو ہون انسان بدنا در کے ہمین چو ہون انسان بدنا چی کشک بھی تحلیل واسطہ چکپ واسطہ انسان روچک پروشی. حال بتا کہ گوشتے کے ترا کسانے ٹیسٹی کنگی تھی شگرامہ چیک کنے کسانے چکپی کم ہونے کشے تھی روچک انشاءاللہ نہ پروشی تھی روچک انشاءاللہ بالکل صحیح واللہ اعلم. تو یہ چنانچہ چارمی مسئلہ یا پنچمی مسئلہ پٹو کی انسان وتی پونستا ہمیں قطرہ ماکند پٹوکی قطرہ ماکند انگا ای پٹوکیاں انسان استعمال کن تو ای پٹوکی انسان نکا درستا انسان روچک فاسد بھی انسان روچک فاسد بھی. ہاں البتہ ای پٹوکیاں انسان استعمال کن نکا دا نرسا آئیے روچک بالکل صحیح انت آئیے روچک نہ پروشی اور آئیے روچک بالکل صحیح انت. تو یہ لہتی مسائل تانگا انسان ای کاران بکا انسان روچک پروشی انگا انسان روچک حالتاً ای کار انسان گما پیشت کا انسان روچک پروشی نیما کائیں در سے دومی حصے نیمگا لہتے ہنچے کاراں کہ انسان روچگا نہ پروشن ای کار انگا انسان روچگ حالتا کتا انسان روچگ نہ پروشی. اولی چیند انسان انگا روچگ حالتا وتی گوشتا قطرات منکا عربی تاوشنتے قطرت الاذن ای انسان روچگا نہ پروشی. اور ہمیں وڑا لہتی مردم اسی متعلقہ جسکن کے یک واشی کہتے ہیں انسان گوشا شودنت وشنتی عربی تہا غسول الاذن ای ہم انسان روچگا نپروشی. ای برحال اولی مسئلہ ہے. دومی مسئلہ قطرت العین چم میں تہا انسان انگا قطرہ استعمال کا پٹو کی شکلہ بند
قطرات ما إنسان شمايش ما كان روشة حالتا هم إنسان روشة نبروشي وهمي ولا اشتها داخل بالكحل كحل سريموك أقوشا إنسان روشة حالتا سريموك استعمال كود كان ولا إننا شمايك وشي ما سريموك جنا أيه بالكل إجازتين سريموك إنسان روشة نبروشي دومي مسألة سيمي مسألة مشي لحتي قوليا آية لحتي مريض الله تبارك وتعالى إشان شفاء بديات آمين رب العالمين للك تشيرا لحتي قولي يركنا إشان يرنا برا فقط إشان جاگا للك تشيرنت پدا خاص کر اشياء هما مريض بيچارا دل مريضنت الله تبارك وتعالى دوستان شفاء بديات آمين رب العالمين هما إشان استعمال کنند للك تشيرا لحتي قولي يركنا इंसान अगर रोचगे हालता कारा बेकन इंसान रोचग न पुरुषी परचा के ना वरा गोचरगा ना के वरा गोचरगे बराबर हैं सेमी मसला या चारमी मसला हमेशा इंसान मलम इस्तेमाल कर भी तंजते अलमराहम मरहम या कहना मलम मानी इस्तेमाल कनग इशानी इस्तेमाल कनग हो जायज है दंगा इंसान रोचगे हालता भी इशा हो इंसान बिल्कुल इस्तेमाल कुछ का और आइए इंसान रोचग न पुरुषी वल्हम्दुलिल्लाह पंचमी मसला हमशे के ऑक्सीजन इस्तेमाल कनक यक मशीन ने के ऑक्सीजन इशियांगा एक इंसानी इस्तेमाल कंत रोचगे हालता आया इशिया इंसान रोचग पुरुषी वला इन्ना उलमा इकरामानी राजिह कौल हमशे वल्लाहु आलम कि रोचग न पुरुषी इंसान अगर रोचगे हालता मशीन ना इस्तेमाल बेका ऑक्सीजन हैगा मिसाएगा इंसान रोचग न पुरुषी वल्हम्दुलिल्लाह वल्लाहु आलम शशमी मसला बखाख रबू हमायनी बिचन के साए मसलाएं ऐसा एक बखाख देंत हमेशा इस्तेमाल करना हमायनी के बेचारा साए मसलाएं आया इंसान रोचगा पुरुषी अंगा इंसान रोचगे हालत बखाख इस्तेमाल का इन्ना आये रोचग न पुरुषी रोचग वल्हम्दुलिल्लाह बिल्कुल सही है इमा बखाख गप को लहती इलाज के हमायनी के बेचारा साए मसलाएं ईशा लहते कैप्सूल दिया लहते गोली ईशान था इचु में से पूडरेगा बंद एक कैप्सूल मरीज दीरी दपाकंत पदरंदा इशिया एयर बा या कहना तो कानुग में एयर बा अला कुल्ली हाल हालता इशी रोचक पुरुषी हम एक कैप्सूल के तो वरगाय में पूडरा तो एयर बरे हालता ला शक इंसान रोचक पुरुषी पता कि एक मिसाल मतलब वरा को चरगे पैमाइंत तुम लाजुम दुइन दरमियान फर्क बिकने बखाखेगा हमें के बेचारे के इंसान हमारे बेचारे के इंसान के ये साए मसलाएं ما بخاخ درمیان فرق بکنه و همین کپسولات همین گولی با پودر با شن درمیان لازم فرق بکنه هفتمی مسئله انسانی انگار روچگی حالتا منظار کنت و تی معده منظار کنت رو اسپیتال کنت تو منظار محتاجه دپه ذریعه انسانی کا این منظار کنند برحال انگا هنچو منظارش کو بغیر چیزی اضافه کنگا انسان روچگ والحمدلله سید ها البته پیپ وحده کے مانش کو پدا ای پیپ تها آپ نی رو پدا انسان امی معده صفا کنت ای حالتا انسان روچگ پروشی تو اش درمیان هم لازم فرق بکنه کجام منظار تها انسان روچگ پروشی اور کجام یگا انسان روچگ نپروشی و ہمیں وڑا شانی بابتا ہم لہتی مسلمان جست کا تحامیل اشانی استعمال کنگ سواء قبولا چی کنا دبورا چی علاج امرحال انسان اگر روچگ حالتا تحامیل استعمال بکا انسان روچگ پروشی ولا ان انسان روچگ نہ پروشی انسان روچگ بالکل صحیح پرچا کہ ای ورا کو چرگ نہ اور نہ کہ ای ورا کو چرگ برابر ہیں ای برحال ہفتمی مسئلہ یا ہشتمی مسئلہ التخدیر انسانی انگا بنجش کو بیہوش بھی انگا کسانی مدت یا بیہوش بھی پداوتی ہوشا کہ انسان روچگ صحیح ہیں والحمدللہ حال بتک انسانی کلی اعتبار مطلب بنجش کو پدندا پورے روچا بیہوش بھی ای انسان روچگ پروشی ای انسان روچگ پروشی پدا انسانا ای روچے بدل دارگینت والله اعلم نومی مسئلہ انسانی انگا روچگ حالتا و تیک دتانی بکشی آیا انسان روچگ پروشی انسانی انگا دنتانی درد روچگ حالتا یا کہنا انسان دنتانی کشے شو اسپتالا ڈاکٹر کرا انسان روچگ پروشی نہ انسان روچگ بالکل سیئنت والحمدللہ او ہمیں وڑا انگا انسان بدناچی ہون در کے انسان اختیار ننت بغیر انسان اختیارا چی انسان جسماچی ہون درد بدناچی ہون درد انسان ہون روچگ سیئنت والحمدللہ پرچا کی انسان اختیار تہا نہیں تو ای انسان روچگ فاسد نبی انسان روچگ نہ پوچھی بلکہ شی روچگ صحیح ہیں واللہ اعلم تو ای چنانچہ میں مرچگی موضوع دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارك سنة سلام كان توفيق بديات آمين رب العالمين والله سبحانه وتعالى مارا وشمارا وسرجمي مسلمانا اي مبارك ما تهجيش جيش نيكي وصالحين عمل كان توفيق بديات آمين يا رب العالمين والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.